عزيز ڪرسيون ته گهرائين ها يار. سائين سنڌ پوليس زنده باد. هڪڙو ته اسان سنڌ پوليس جا وڏا مسئلا آهن. هڪڙو اسان جون پگهاريون ڪونه ٿيون وڌن ٻيو وري جيڪي هٿيار ٿا ڏين اهي به ڪٽيل. فائر ڪر ڌاڙيل تي پنهنجا سپاهي ڌڪي ٿي ٿا پون. ان ڪري مان پوليس جي نوڪري ڇڏي ڏني. ان کان پوء ڪنهن دوست ڏس ڏنو ته بابا حجام ڪو دڪان کول ان ۾ وڏي ڪمائي آ. خرچ گهٽ ڪمائي گهڻي. پر انهي ۾ به هڪڙو مسئلو ٿيو. هڪڙي ڏينهن گراهڪ جي ڏاڙهي پيو ٺاهيان، همراهه آيو دڪان جي هيٺان بيهي پڇا ڪيائون صاحب گهڻو ٽيم لڳندو؟ مون چيو اڌ ڪلاڪ، همراهه هليو ويو. مان چيو ٿي سگهي تڪڙ هجيس ان ڪري نه ويٺو. ٻئي ڏينهن ٻئي گراهڪ جا وار پيو ٺاهيان، ساڳو همراهه آيو. او صاحب گهڻو ٽيم لڳندو؟ مون چيو ڪلاڪ لڳندو، وري هليو ويو. مان چيو يار ڊيلي پڇي ٿو ان سان مسئلو ڇا آهي، ويهي ڇو نٿو؟ ٽئين ڏينهن تي شاگرد کي تيار ڪيم، مون چيو اهو ڏس ته اچي ڪٿان ٿو وڃي ڪاڏي ٿو؟ چي ٺيڪ آهي استاد. ٽئين ڏينهن تي ٻئي گراهڪ جي ڏاڙهي پيو ٺاهيان، ساڳو همراهه آيو، استاد گهڻو ٽائيم لڳندو؟ مون چيو اڌ ڪلاڪ. همراهه هليو ويو، مون وارو شاگرد به ان جي پٺيان. ٿوري دير کان پوء مون وارو شاگرد سهڪندو موٽي آيو، مون چيو ڏي خبر اچي ڪٿان ٿو وڃي ڪاڏي ٿو؟ چي استاد اچي الائي ڪٿان ٿو باقي وڃي تنهنجي گهر ٿو. خدا جي سڻائي تي ٽيم مون کان پيو چي وار مون واري گهر واري کي پيو ٺاراهي. ان ڪري اهو دڪان بند ڪري ڇڏيم. هاڻي وري مون وارو ڇورو اهو جيڪو اڳ ڄائو آ لالو، اهو اچي ڇتو ٿيو آ ته مون کي پرڻاء. بابا اسان پاڻ بيروزگار آهيون، ڪٿان پرڻايون توکي؟ ۽ سڌريل به ڪونهي، روز ڪنهن سان نه ڪنهن سان وڙهيو ويٺو آ. هينئر به گهر ۾ ڪونهي ڪو. او لالو بيٺو آ. الا. اويو رانء نڀاڳ شروع. ڦوٽ. ها ڇا آهي؟ ابا. ڇا ٿي؟ ابا. وري ڪنهن سان وڙهي آهين؟ ابا تو مونکي ڏنا نه سو روپيا. ها ها. ته ميلو گهمي آ. ها ها گهمڻ وئين پوء؟ هتي لنڊن ۽ پهرن جا ڇورا مونکان سو روپيا کسي ڀڄي ويا. سٺو ڪن پوء تو ڪجهه نه ڪيو؟ ڪيومان. ڇا ڪئي؟ پويان لڳومان. ڇوڪرو اڳيان تون پٺيان. ڇوڪرا جو. ڇوڪرو اڳيان تون پٺيان. مان پٺيان. ڄڻ منهنجو پٽ نه هجي ڪتي جو پٽ هجي. معنيٰ ائين ڀڄي پيو. ها پوء؟ ڀڄان پيو. ها. هڪڙي گهر ۾ گهڙي آ. صحيح. در کڙڪايم. ٺڪ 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 ٺڪ. پوء؟ اندران هڪڙو 70 80 سال جو ڪراڙو پوڙهو نڪتو. ها. مون چيومانس چاچا. اي تهان جا جيڪي ڇورا آهن مون کان سو روپيا کسي ڀڄي ويا آهن. صحيح. مون کي ٺڪا لپاٽ ڪرائي. اب سڌي ڳالهه آ در تي بيهي بدتميزي ڪري اچين لپاٽون ته کائيندين نه. پلاند ڪيومانس. پلاند ڪئي آخر پٽ ڪنهن جو هئين؟ ها رستم پنهور جو. ها اڙي منهنجو پٽ هئين نڀاڳا. تنهنجو آ؟ ها. ڀليو ته ناهين؟ الائي متان ماڻهي غلط ٻڌايو هجئي. ابا. ها. پلاند ڪيومانس پوڙهي سان. ڪهڙو پلاند ڪئي؟ گوڏ پاتل هئس گوڏ لاهي ڀڄي آيومانس. نڀاڳا اهو بنا گوڏ جي گهر ۾ گهڙي پئي ماڻهي جو ڇا ٿيندو؟ امان جو خير آ باقي تنهنجي لاء ڄڻ وي سي کولي. هاڻي ڳالهه ٻڌ جهيڙا جهٽا ڇڏ ۽ سڌرڻ جي ڪوشش ڪر. سڌريل آ؟ ڪيترو سڌريل آهين؟ وڏو هيترو. سڌريو ئي کڏا کوٽيا اٿئي. شاخ ۾ ويهي سڌريو آ. ها شاخ ۾ سڌريو. مان جڏهن پڙهندو هوس نه. ها. ته ماستر وڻ تي مان شاخ ۾. اهو ته صحيح آ ماڻهي ڪاڏي وئي آ؟ امان. ها. شوق شڪار تي. هن عمر ۾ به شوق شڪار ٿي ڪري. ڇو ڇو؟ اڙي جهلي هتان جا ماڻهو اهڙا اٿس جو وري نه بابا توکي خبر ناهي. ڇا مارڻ وئي آ؟ جهرڪيون. ڇا سان؟ گليليء سان. حالت ڏسو. گليلا مون وٽ ٻيا آهن خالي گليلي کڻي وئي آ. تو وارا گليلا اثر نه ڪندا. باقي؟ گليلا اسان جوانن جا هڻ ته مڙس جو دولو ئي چٽ. نه پر اهي رٻڙ ٻٻڙ ڪير ڇني وجهيس گليلي جو ته. بابا توکي خبر ڪانهي ڪا امان پنهنجي ڪوڙڪي کڻي وئي آ. اڙي ڪوڙڪي نه کڻي وڃي. ڇو؟ هتان جا سولنگي اڙي ڪوڙڪي مڏي ڪري ڇڏيندس. هيڏي. ها. امان تازو تازو ٺپرائي اٿئي. ڪٿان ٺپرائي آ؟ دادوء مئون. اڙي پر ماڻهي جو لوهر ته مان آهيان، اهو دادو مان ڪيئن ٺپرائڻ وئي؟ تو واري ٺپ ڀلي هجي ته ههڙي جنس ڪڍي آ، خدا جي مار پوئي. الله پڄئي. اصل ۾ ڇا آهي جو جيڏي مهل توتي ڪم هلي پيو نه لائيٽ اچي پئي وڃي پئي اچي پئي وڃي پئي. اچي پئي وڃي پئي لوڊ شيڊنگ ۾. بس لوڊ. ميڻ بتي ٻاري آ. ميڻ بتي هوا تي ڪٿي ٿي بيهي وا. ڏيئو ٻاري آ. ڏيئو هاڻي ميڻ بتي نه بيهندي ته ڏيئو ڪٿان بيهندو. ڀلا بتي ٻاري آ. بتي اڙي سڀني ۾ تيل کپندو نه. تيل ته سڀ ماڻهي مٿي ۾ وڌو هوم. هاڻي ٻڌاء سڌرندين ڪونه سڌرندين؟ مان سڌريل آهيان. ڪٿي سڌريو آهين؟ منهنجي شادي ڪراء. شادي ڪونه ڪرائيندوسانء، تنهنجي لاء ڪير سڱ ئي نٿو ڏئي نڀاڳا. سڱ آهي. سڱ آهي؟ آهي. سڱ پنهنجي گهر ۾، گهر ۾. چريو آهيان ڇا؟ گهر ۾ سڱ آ، مون کي خبر ڪونهي، مان ڌوئان ڇا؟ ڇو؟ گهر ۾ گهڻا ڀاتي آهيون؟ گهر ۾ چار. ڪهڙا ڪهڙا؟ هڪڙو مان. ها. ٻيو ماڻهي. ها. ٽيون تون. ها. چوٿين منهنجي ماء. تو ڪنهن سان شادي ڪئي؟ مان ته ماڻهي سان ڪئي. مان به ماڻهي سان ڪندم. پوء تنهن کان پڇ ائين ناهي هوندو. ڇو ڇا ڏيائون ڇو؟ نه. امان جو عيوضو ڏيندي يا لعنتي؟ منهنجي ماء سان شادي ڪري ماڻهي ماء سان ڪري اعتراض آ ڇو؟ نه بابا سمجهه نه ڳالهه کي هو هڪ ناهي ٿيندو ائين. مون ڏاڏي آ. ها پوڙهي آ هروڀرو ڪٿان ڀڄي پئي ته ويلڊنگ به ڪونه ٿيندي. ها وئي شادي ڪراء بابو ناهي ۾ پيء ناهي رام. هل نه شادي کي ڇڏ بس. ڇو؟ شادي ڪرائيندو پهريان گهر ته سنڀال گهر سنڀالي سگهين ٿو؟ گهر سنڀالي ٿو ڇا ڇا؟ آڱوٺو هتي جيڏي مهل اچ ڪا نه ڪا شيء گم آ. توکي گهڻا چڪر چيو اٿم ڪنهن ماڻهوء کي ڪو به سامان نه ڏي. اڇا. پوء ڇو ٿو ڏين؟ گهر جو سامان آ ڪو پاڙي پتي وارو اچي ٿو گهري ٿو ته يار سائين. اڙي پوء بهانو ڪر نه چريا. ڪهڙو بهانو ڪيان؟ مثال توکان ڪير کٽ گهري. ها کٽ. ته ان کي ڇا چوندين؟ ڇا چوان؟ ان کي چئو بابا کٽ جي وڏن ڇڳل آ. وڏن ڇڳل آ. ٺيڪ آ ان جو پائو ڀڳل آ. پائو ڀڳل آ. ۽ ان جي ٻانهين به ڀڳل آ. ٻانهين ڀڳل آ. معنيٰ کٽ صفا ائين ڪم جي ناهي. ڪم جي ناهي. ها. واڍولو به ڪونهي. ها. والٽ به ناهي. او ائين ڪم کي پٽ. بابو امان ائين کڏ ۾ سمهندا آهن. ۽ کڏ ۾ تون ڄائو هئين. ائين ڄائو آهيان. ها. آهي ته کڏ جنهن ۾ ڄمبو. ها صحيح آهي نه. ها صحيح آهي. ڪنهن کي ڪجهه به ناهي ڏيڻو. ناهي ڏيڻو کٽ. اڄ مان توکي آزمائيندس جيڪڏهن ڪامياب ٿئين ته توکي پرڻائيندس. مان سمجهي ويم کٽ، کٽ ۾ والڻ ناهي، کٽ جي ڇڳل آ، کٽ جو پائو ڀڳل آ، سيرون نڪتل آ، عيس ڪانهيس ڪا. ها ٺيڪ آ. ائين؟ ها ائين شاباس. هي وٺ تنهنجو. مان چوندم ڪوئي به اهو مان چوندومانس. اسان جي کٽ جو پاء ڀڳل آ، اسان جي کٽ ۾ سيرون ڪونهي ۽ جيڪا کٽ آهي اها ڇڳل آ، اها ڪم جي نه آهي ۽ ان ۾ واڍولو به نه آهي، کٽ کٽ جي کٽ جي پٽ ئي نه آهي. ائين چئبو کٽ پٽ نه آهي کٽ. ڪهڙا؟ ڀلجي ويئي آ. مان چيو ڪهڙي طاقت واري شيء آئي آ. نياڻي آ نياڻي. خير آ؟ ها تون ٻڌاء. سڀ خير آ ڇا کپئي؟ مون کي ڇتارو پکو. ڇت وارو پکو ڪونهي. پاڙي ۾ نئين لڏي آئي ائين نه ڪر. نه نه ڇت وارو پکو اسان وٽ ڪونهي ڪو. بگي سان ٿو هلي. بابا توکي ڳالهه ٻڌائي ڇڏيان تو پکي جو وڻ نڪتل آ. پکي جو واڻ نڪتل آ. پکي جو واڻ ڪيئن نڪرندو؟ پکي جو پاء ڀڳل آ. پکي جو پاء ڀڳل آ. ۽ پکي ۾ سيرون به ڪونهي ڪو ۽ پکو ڇڳل آ. صفا کڏ پکو لڳو پيو آ نه هوندو پکو ناهي. ۽ هلي ڇا ٿو؟ هلي يا نه هلي اهو اسان جو آ پر اهو ناهي بس. مون کي کپي مهرباني ڪرو. بابا ڳالهه کي سمجهه مون چيومانء ناهي نه. معنيٰ اهڙي شيء توکي پکو جي گهرج نٿو ڏي. ڪهڙو پکو؟ ستارو. هو ڇا ڪندو آ؟ هلندو آ، هوا ڏيندو آ. هوا ڏيندو آ؟ اهو پکو جيڪو هوا ڏيندو آ. اهو ڪهڙو پکو کپئي؟ ڇت وارو. ڇت وارو ڪونهي ڪو ڏنڊي وارو چئي وجهين. ڏنڊو مضبوط آ رڳو هت رک هت رک هيڏي وجهه هيڏي وجهه جٿي وڻئي تٿي رک. سنڀالجي وري پنهنجي پوڙهيون نه ڀڄي وڃنو. هيڏانهن ٿورو سمجهجانء اسان جي ڪراڙين جو ٻيو مسئلو آ. توکي پکو کپي ٿو ڏنڊي وارو. پکو کپئي ته ڏي نه ٿئي ڄڻو سڌي ڳالهه ڪر. پکو ڏيانء ٿو ڏنڊي وارو پکو کپئي. مونکي ڇت وارو کپي. اڙي ڇت واري کي ڇا ڪندينء ان ۾ ڏنڊو آهي ئي ڪونه ڏنڊي وارو مزيدار پکو آ هو هتي هڪڙو لڳل هوندو تون هت رک هت رک سڀئي گهر جا پاڪ ڀاتي جيڪي به آهيو اهي گڏجي ان ڏنڊي کي اسان وٽ استعمال ڏنڊي وارو پکو آهي مونکي ڇت وارو کپي. ڏنڊي وارو آ اسان وٽ ڇت وارو ڪونهي. ڏنڊي وارو اٿئي، ڏنڊي ۾ وڏو مزو آ، هيئن به ڦري ٿو، هيئن به جيئن ڦر ڦرائي ڦري ٿو. ڏنڊو آ. جيئن تون به ٿو ڦرين. ها ڏنڊو آ، ڏنڊو آ جيئن. ها تون به ڦرين به ٿو نه ڏنڊي وانگر. پوء ڏنڊو تو وارو ڀلو آ. الله ڪندو تو واري ريوس ۾ ائين ڦرندو بابا. مون کي کپي ئي نٿو، سنڀالي رک پاڻ وٽ. نه نه ائين ڏيانء ٿو، ڄاري به اٿس. اڳيون ڄاري، پويون ڄاري، پکو ئي پکو. ها، ڇا ٿيو ري؟ ڪير آيو ته ڪونه؟ آيو. ڪير؟ او ڇوڪري. ڇوڪري آئي؟ مون کي سڏ ڪونه ڪئي، فون ڪرين ها نڀاڳا، مس ڪال ڏين ها مان ڀڳو اچان ها. ٻڌ. ها. چيمانس ٿي ڇت وارو پکو ڏي. پوء تو ڇا چيس؟ پوء چيمانس اهو ڇت وارو پکو ڪونهي ڪو، ان جو واڻ ڇڳل آ. سيرون ڪونهيس ڪو، پائو به نه ٿس، ٻانهين به نڪتل آ. اڙي ڇت وارو پکو ۽ اهي کٽ جا پار وري ڇت واري پکي ۾ ڪيئن ٿو وڃي نڀاڳا؟ پوء وري مون کي سمجهائين. ها. چي ڇت وارو نه، هو جيڪو ٻيو ٿيندو آ اهو ڏي، پکو جيڪو هوا منهنجو ڏنڊي وارو ڄائي. بابا پکي جا بهانا ٻيا هوندا آهن. هيء پهرين مائي آ جنهن کي ڏنڊو نه پيو وڻي سائين. هاڻي ڳالهه ٻڌ نه، ڪير پکو گهرئي نه، پکو پکو ڪير گهرئي نه، انهي کي ائين چوڻو آ ته ڏنڊو ڏوڙو ٿي ويو اٿس. ڏنڊو ڏوڙو. ڄاري اڳيان ڀڄي پئي اٿس. ڄاري ڀڄي پئي آ. پر چٻا ٿي ويا اٿس. پر چٻا ٿي ويا اٿس. سچ سڙي ويو اٿس. سچ سڙي ويو اٿس. ۽ پويان جيڪو اسپيڊ وارو آ نه، اهو نڪري ويو اٿس، ٻانهن سڄي پکي ۾ هلي ٿي وڃي. مان سمجهي ويم. ائين ئي بهانا ڪبا. اهو بهانو اهو. تون وري کٽ جا بهانا وڌو پکي ۾ هڻي. مان ڀلجي پيم. ها ائين ئي. صاحب مان ڀلجي پيم ابا. هاڻي ياد ڪر ياد ڪر. بابو ۽ منهنجو پيء ۽ امان جو مڙس ۽ امان سان نڪاح ڪيو هئين. مان ڄائو هوم. الاء يار ڪهڙي قسم جا ماڻهو آهن اسان کي خبر ڪانه ٿي پوي. هاڻي وري چئين اهو جيڪو پکو آ ان جو پويون بٽڻ نڪتل آ وري ڄاري ڪانهي. پر ناهن. بهانو اهو بهانو ڪنداسون الله خير ڪندو اسان بهانو ڪنداسين ڀا الله خير ڪندو بهانو ڪندومان ڪو مسئلو ئي ناهي اچس ڀلي ڀلي ڪير به اچي چوندومان ڀا اسان وٽ پکو ناهي پر هي ڄاري نڪتل آ. چوي ڀيرائون چوي ڇڙي ڏاڏي نڪو ناني. او نڪو اسان کان ڪلي پلي نڪو ٽڪي the آني لسي نه لکا مان ني. چچا ڇا حال آ؟ وعليڪ السلام ڪير اين تان ڪتي آ پٽ. مان ڪتي جو پٽ آن شابس ٿي ابو ها بابا بابا. ڇا جي لاء آيو آهين اسان جي گهر ۾؟ امان جيڪا ڪانهي امان وڏي امان وڏي امان تان واري. تو واري ماء. ها انهي جيڪا ماسي آ نه. انهي ماسي. اها تان کي سڏي پئي. ڪنهن کي مون کي؟ ها ها. اسان کي ڇو سڏيندي ڀاء؟ الائي مون کي ائين چئي جي سڏي چيز. بابا مون کي ڪونه سڏي. چري تان جي ماسيء سان منهنجو ڪهڙو تعلق؟ منهنجي ماسي چري ناهي. بابا مايون ڄاڻن ماين سان توکي خبر ئي ناهي. هل جان ڇڏ بابا هل. چاچا تان واري امان کي ٿي سڏي تان کي سمجهيو ئي ڪونه. مون واري ماء جيڪا منهنجي سيٺياڻي آ مالڪ هن گهر جي مالڪياڻي. گهر جي مالڪياڻي ان کي ٿي سڏي ماسي ماسي. مون واري ماء. ها ها اها تان واري ماء. ان کي سڏي ٿي. ها. تان واري ماسي. ها. نه مسئلو آ هيڏي آ. بابا. مون واري جيڪي ماء آ نه. ها ها. ان جي اڳي ڄاري ڀڳل آ. اها به ڪيئن وري؟ او پر به نڪتل اٿس. الله. صفا. صفا. پوء به مان ڇا چوان ڪاش پوئين جيڪا مشين آ. ها ها. ان ۾ ڪجهه به ڪونهي ڪو تارون سڀ ٽٽي پيون هن. پوئين جيڪو اسپيڊ وارو بٽڻ آ نه. ها. ان کي ائين ٻاهر ڪڍ. ها. اندر سڄو هٿ هليو ٿو وڃي. بابا ڪٿي ٻوڪي نه ڦاٽي وڃيس. بابا ۾ ٻوڪي ٻوڪي کي ڇڏ وڏو مسئلو آ اسان سان توکي خبر ئي ڪانهي ڪا ڪتي آ پڇ. ها. اسان کان پڇ نه. ها ٻڌايو ٻڌايو. مايون اسان جون يا توهان جون. جي ها ٻڌايو. انهي ڪري هن کي ٻڌاء ڪه ناهي ڀاء چاڪ ناهي هل. هل ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ ٻيو ڪو ته ڪم ناهي نه انهي ۾. ڪو به ڪم ناهي تون هل. ٺيڪ آ ٺيڪ آ. هل مسئلو هل هل ٻيو موڪل ٻيو. ها ڇا ٿيو؟ خدائي مار پئي وائي. ڇا ٿيو ڪير هو؟ وائي چئي پيو تو واري مائي جي نالي. مون واري زال جي نالي؟ ها. پوء ڇا چئيس؟ چيومانس. ڇا چئيس؟ منهنجو نئين ڄاري ڀڳل آ. هتان ڏسي پيو ٿو. چريو ئي آ. ان جا اڳيان پر ڪم ئي ڪونه ٿا ڪن. ۽ ٻيو ڇا چئيس؟ مون چيومانس جيڪو ڏنڊو هو نه. ها. اهو وڃيس ئي ڪونه ٿو چٻو آ. چريو ئي آ. ۽ ٻيو اهو چيومانس پٺيون جيڪو اسپيڊ وارو بٽڻ آ نه. ها. سڄو نڪتل آ اندر سڄي ٻانهن هلي ٿي وڃي. بس توکي ناهي پرڻائڻو. سمجهيس. شرم ڪونه اٿئي منهنجي زال جي نالي ۾ ائين چيو اٿئي. ڪهڙي زال آهي؟ اڙي تنهنجي ماء. نه اڙي ڪٿي هو پکي جي ڳالهه آهي توري. بس بابا توکي ڪونه پرڻائيندس جان ڇڏ. بابا هي وڏو سخي اٿو. سخي ڇا پر چريو اٿو. هڪڙي دفعي وڻ تي چڙهيو اتان ڪري هي نه. ها ڪريم. ها نه وڻ تان جيئن ڪريو هن جي ٻانهن ڀڄي پئي مان ڊاڪٽر ڏي وٺي ويس منهنجو بابا هن جي ٻانهن ڀڄي پئي هن جو علاج ڪر ڊاڪٽر ڇا ڪيو ڪيڙي مار دوا ڏئي ڇڏيس. مان چيو ڀاء هن جي ٻانهن ڀڄي پئي آهي ڪيڙي مار دوا ڇو ڏني اٿئيس. چيس اصل ۾ اهو ڪيڙو ته آهي جيڪو وڻ تي ٿو چاڙهيس. هيمون وارو پيء وڏو سخي آ با. ڇو؟ الله بابا هڪڙي دفعي اسان جي گهر جي در تي فقير سين آئي الله جي نالي تي ڪجهه ڏيو. بابي پنهنجي ڀيڻ جو سڱ ڏئي ڇڏيو. هاڻي انهي ٽيم ۾ معنيٰ ڇا هو جو سڱ ڪونه هوندا ها نه سڱ ته هاڻي. سڃاڻائي. هاڻي هل ته مان تنهنجي شادي جو بندوبست ڪيان. نه نه تون سائين وڏو لاء ماڻهو مان توکي سڃاڻان. ڇو؟ بابو ڪبوترن جو.